امام ہوئے باندھا اور آتی نشیاں کول ہوئے نہیں ہو سکتا او پنڈ دا چودھری ہوئے ٹرتا راتی چورا نال ہوئے رسے گیر ہوندے نے جاندے اے وی نہیں بھائی جان تو انتے پتہ ہونا ہے جگ کے بول دیو دب کیا کو سبحان اللہ اے نہیں ہو سکتا با پنڈ دے ڈیرے دارو دسے منے او سڑک تے کھڑو کے سکوٹر لٹدا رہے اٹ از ناٹ پوسیبل ایسا نہیں ہو سکتا رسے گیر تے کڑمے ہوندے ہوئے نا چور نو پولیس والے تھانے بعد وچ لے جاندے نے پنڈ دا چودھری جُتی تو بغیر تھانے اوتھے مینگو لین جاندا ہے حرامی پھونکتے نے وہ باغ لینے والے تھے وہ یہ کرنے والے تھے وہ کرنے والے تھے وہ جنہ باغ لوٹ کے کھانا ہوئے وہ علی دے بچیاں نو ہزار ہزار نہیں دیتے مولا علی جان نبی کول عرض کرن با سیدہ فاطمہ آئی آئی کچھ نوکر خادم منگن ان تواڈے کول شرم ہوندی اے او جس سید زادی نو ابے کولو شرم آتی ہے خلیفے کو ٹور کے آئی ہو گئی کوئی نہیں سمجھ آئی مڑ شاہ جنو تسا علی پاک منیا ہے یہ لڑائی سمجھ کے نہ تقریر سنیا کرو ایک دے تے دل دیاں کھڑکیاں ہم ہمسان سمجھا چھڑے ہو سکتا ہے کہ دے ایسی تھڑوکے ہوئے ایسی پیتن نے لایا ہوئے برحال ایک باری سمجھو تے صحیح مولا علی بھی ہوئے شیر خدا بھی ہوئے معاذ اللہ ہوں دی زوجہ محترمہ مڑ جاوے مڑ انہوں تھپڑ بھی لگے تے علی چپ کر جائے واہ جی واہ مولوی صاحب آپ کو نہیں پتا میں